به نه ڀولڙا، ننڍڙا نماڻي دا جيوين تيوين پالڻا۔ منهنجا دوستو ڀلي گنهگار آ، بدڪار آ، زندگي ساري گناهن ۾ وڃائي ويٺو آ، پر جي اڄ رب جي در تي معافي ٿو وٺي، پنهنجي گناهن کي ياد ڪري، اکين ۾ شرمساري جا لڙڪ ٿو آڻي، ان جي پنبڻين جا وار پسي ٿا پون، رب جي در تي معافي ٿو وٺي، ان الله يحب التوابين، هيڏو توبه تائب ٿو ٿئي، هوڏو الله اعلان ٿو ڪري ته هو توبه ڪرڻ وارا، هاڻي مان رب توسان پيار ٿو رکان، تون مون کي وڻين، معنيٰ تون مون کي وڻين ٿو. هاء هاء، ڪيڏو ته رب ڪريم آ. مون ساري زندگي غفلت ڪئي، مون ساري زندگي گناهه ڪيا، اڄ فضل آباد ۾ اچي ڪا سٺي ڳالهه ڪنن تي پئي، دل ۾ ٿورڙي پشيماني پيدا ٿي، دل چيو ته ڇو نه رب کان معافي وٺان. دل چيو ته ڇو نه پشيمان ٿيان، جنهن رب جي ساري زندگي بي فرمانيون ڪيون اٿم، جنهن رب جا ساري زندگي حق ٽوڙيا اٿم، انهي رب جي در تي ڇو نه موٽي پوان. اڃا مون پشيماني جو لڙڪ اکين تي مس آندو ته رب جي طرفان اعلان آيو، ٻانها، ٻانها، مون کي وڻي ٿو، وڻي تنهنجو اچڻ منهنجي در تي مون کي وڻيو آ، تنهنجو معافي وٺڻ مون کي وڻيو آ. ساري زندگي جا گناهه ڪونه پڇندوسانء، ڏوهه ڏنگايون ڪونه پڇندوسانء، طعنو مهڻو ميار ڪونه ڏيندوسانء، بس اچڻ ڪم تنهنجو قبولڻ ڪم مون ڪريم جو. نه دير ايتري هئي. فقيرو ڀائرو اوري پري کان اچڻ وارو، بس دير ايتري هئي، رڳي توکي پنهنجي در رب جي در تي جهڪڻو هو، ڳوڙها ڳاڙڻا هيا، صرف دل ۾ پشيمان ٿيڻو هيو، بس لمحو اهو هيو جيڪو رب ڏمريل هو، ڪاوڙيل هيو، هڪ گهڙيء ۾ رب جو توسان پيار ٿي ويو. هڪڙو لمحو تنهنجي زندگي کي مٽائڻ وارو بڻجي ويو. يا ته تون رب کان پري هئين يا ته رب جي قرب ۾ اچي وئين. اي ڪاش جي اها ڳالهه توکي سمجهه ۾ اچي. اي ڪاش جي تون پنهنجي رب جي در تي پشيمان ٿين. اڄ هن وليء ڪامل جي پڙ ۾ ويهي، اڄ پنهنجي گناهن تي شرمسار ٿي، رب جي در تي دل جو دل ۾ چئو ته مولا مون کي معاف ڪر، مولا مون کي بخش ڪر. هن ڀلارن جي پڙ ۾ منهنجا مولا هڙئي مون کان ڀلا آهن، هڙئي سٺا آهن. هنن سڀني ۾ جي گدلو آهيان ته مان آهيان، جي گنهگار آهيان، جي نڪمو نالائق آهيان ته مان آهيان. اي منهنجا مولا، هن ڀلارن جي وچ ۾ مان هڪڙو گنهگار تنهنجي در تي معافي ٿو وٺان، مون کي بخش ڪر. بيحد بخشش جا ڪيئي باب کليا، جيڪي جني سڏڙا ڪيا تن کي ڏاج مليا. در ته رب کولي ڇڏيا آهن. آهي ڪو جيڪو انهي در مان خيرات وٺي ونڊ ونڊجي ٿو، آهي ڪو جهولي جهلڻ وارو. بيحد بخشش جا ڪيئي۔ کليا، جن سڏڙا ڪيا، تن کي ڏاج مليا. او تو نه طلب ڪئي، ويا انعام هليا ير تو نه طلب ڪئي، ويا انعام هليا. ستي سڄڻ ويا، ڏاڪل ڪانه پئي، اٿي رات اسر پکين لاتي لئي، اٿي رات اسر پکين لاتي لئي، ٻولي ٻاجهاري تن کي قرب ڪئي، اٿي رات اسر. هڙئي چئو الله. الله. ان الله يحب التوابين، بيشڪ الله انهن سان محبت ٿو رکي جيڪي توبه تائب ٿيڻ وارا آهن، گناهن جي معافي وٺڻ وارا آهن. الله انهن ساڻ محبت ۽ پيار ٿو رکي. ويحب المتطهرين، ۽ ٻيو الله انهن سان محبت رکي ٿو جيڪي پاڪائي رکڻ وارا، پاڪ رهڻ وارا، پاڪائي ڪرڻ وارا، پنهنجي ٻاهر کي به پاڪ، پنهنجي اندر کي به پاڪ رکن. انهن پاڪائي رکڻ وارن ساڻ به رب محبت رکي ٿو. جي بنا وضو جي آهين ته باوضو رهڻ جي ڪوشش ڪر. تڙ هجي ته يڪدم وهنجي ڇڏيندو ڪر. برابر سيء آ، سيارو آ، پارو آ، وهنجڻ ڏکيو آ، پر جيڪڏهن تڙ پئجي وڃي، وهنجڻ جي حاجت ٿي وڃي، يڪدم وهنجي پاڪ ٿي. پاڪ رهڻ وارن سان الله پيار رکندو آ. شڪ مٿي ۾ پيو آ، هفتو گذري ويو ادا ڪيئن وهنجان، سيء لڳو پيو آ. رب کي اهي نه وڻندا آهن پليت ماڻهو، پليت ماڻهو، ناپاڪ ماڻهو رب کي نه وڻندا آهن. الله کي اهي وڻندا آهن جيڪي پاڪ رهندا آهن. جسم پاڪ رکو، ڪپڙا پاڪ رکو، گهر پاڪ رکو، دل پاڪ رکو، وجود پاڪ رکو. گهر کان نڪرو ته باوضو ٿي نڪرو. اڄ مون سان واعدو ڪيو هن پهرين آچر کان ايندڙ پهرين آچر تائين هتون موٽي وڃو ته باوضو رهڻ جي ڪوشش ڪيو. نماز جي لاء ته هونئن به وضو ڪندا آهيو نه، پر گهر ۾ هجو، ٻاهر هجو، آفيس ۾ هجو، دفتر ۾ هجو، دڪان تي هجو، ٻني ٻاري تي هجو، باوضو هجو. وضو ڀڄي پوي وري تازو وضو ڪري ڇڏيو. باوضو رهو. ظاهر جي پاڪائي توهان جي اندر تي اثر ڪندي. توهان جو جسم پاڪ رهندو ته توهان جي دل کي به رب پاڪ بڻائيندو. وري اهو رنگ به ڏسو، پاڪائي جو رنگ به ڏسو. وري ڪوشش ڪيو پاڪ رهندو، باوضو رهندو. ها سفر ۾ نڪتو ته به وضو ڪري نڪرو، گهر ۾ هجو ته به باوضو هجو. مسجد ۾ ته هونئن ئي وضو ڪري ايندا آهيو، پر مٺا الوضوء سلاح المؤمن وضو مؤمن جو هٿيار آ هٿيار. مون وٽ جي ڪلاشنڪوف هجي ته دشمن ويجهو ايندو؟ دشمن ويجهو ايندو؟ چوندو ڪلاشنڪوف هٿ ۾ اٿس بس پيو هڻي مون کي ماري وجهندو. او مٺا دشمن نفس آ شيطان آ انهي جي بچاء جو اوزار وضو آ وضو آ وضو آ. سائين فرمائن ٿا جي توهان کي خبر پوي ته وضوء جي توهان وٽ جي لاء فائدي ۽ منفعت ڪيتري آ، توهان کي وضوء جو نفعو ڪيترو ملندو ته ٻيون سڀ عبادتون ڇڏي سڄو ڏينهن رڳي ويٺا وضو ڪيو. وضو پنهنجي جاء تي عبادت آ، وضو گناهن کي ڌوئندو آ. هٿ ڌو ٿا توهان جي هٿن جا گناهه ڌوپي ويا، گرڙيون ڪيو وات جا گناهه ڌوپي ويا، نڪ کي پاڻي ڏنو نڪ جا گناهه ڌوپي ويا، منهن ڌوتو منهن جا گناهه ڌوپي ويا، ٻانهون ڌوتو ٻانهن جا گناهه ڌوپي ويا، مٿي جي مک ڪيو ڪنن جي مک ڪيو ڪنڌ جي مسح ڪيو ساري انگ انگ جا گناهه ڌوپي ويا. پير ڌوتو پيرن جا گناهه ڌوپي ويا. وضو ڪري پوء هيء دعا گهرو اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين واجعلني من من عبادڪ الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اها دعا گهرو هاڻي توهان جي ۽ جنت جي وچ ۾ فرق سنڌو صرف موت آ. وچون موت آ پريون جنت آ. وچون پردو رڳي موت آ هيڏو مرندو هوڏي جنت ۾ ويندو. باوضو رهو، پاڪ دامن رهو، غسل جي حاجت پئجي وڃي ته وهنجڻ ۾ دير نه ڪيو. ان الله يحب التوابين ويحب المتطهرين توبه ڪرڻ وارن سان رب پيار رکي ٿو ۽ جيڪي پاڪ رهن ٿا انهن پاڪائي وارن سان به الله پيار رکي. ٻاروچاڻي ڏاٽو ته مٿي ڪر نه ٻاروچاڻي سمجهيندو الائي ننڊ جا جهوٽا پيو ٿو ڏئين. سبحان الله الله کي راضي ڪرڻ چاهيو ته سولا سولا گر هن. هڪڙو توبه تائب ٿيو، ٻيو پاڪ صاف رهڻ جي ڪوشش ڪيو، توهان الله جا محبوب بڻجي ويندؤ. اڃا ٻيو رستو ٻڌايان. ٻاهر ويٺا آهيو؟ والله يحب الصابرين ۽ الله انهن ماڻهن سان محبت ٿو رکي جيڪي صبر ڪرڻ وارا آهن. صبر. ڏک اچي ته صبر، بيماري اچي ته صبر، ڪو گار ڏئي ته صبر، ڪو برو هلي ته. هو هڪڙي گار ڏئي تون وري 20 گاريون ڏي. ڏاچي هڻي 10 ته توڏي هڻي 13. ڇو ته ٻروچ آهين. ٻروچ سائين جيسين ورندي نه ڏئي تيسين ٻروچ کي ماني نه وڻندي. ٻروچڪي نه ڏيکار قرآن کي مڃ قرآن کي. قرآن کي مڃ مومن ٿي ڏيکار مديني واري سائين کي مڃي ڏيکار. رب ٿو فرمائي والله يحب الصابرين جيڪي صبر ڪرڻ وارا آهن الله انهن سان محبت ٿو رکي.